سرکار دی ایہا کرامت ہے قبلہ، اتھوں جیڑھے صدیاں توں منتقل، اتھے دربار شریف وچ ہن، اتھوں منتقل اتھاں کیتا ڳیا تے لوگاں نے آپ دی زیارت کیتی۔ ایہا تاں کرامت ہے بھئی آپ تر و تازہ اونویں موجود ہن جیویں پہلی ݙینہوار کنوں تر و تازہ جیویں سمایا ڳیا، رکھیا ڳیا، مدفون کیتا ڳیا، اونویں وی موجود ہن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ڈاکٹر محمد عباس کھروالا، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز چینل۔ تے اڄ اساں موجود ہیسے دربار عالیہ میر امام شاہ المعروف مسو شاہ۔ تے مسو شاہ دا یعنی ہک سٹاپ ہے۔ تے ایندا جیڑھا اے ہے مظفر گڑھ دا ایندا فاصلہ ہے 65 کلومیٹر تے علی پور دا فاصلہ ہے 35 کلومیٹر۔ ایندے درمیان دے وچ مسو شاہ سٹاپ آندے، اتھاں دربار عالیہ میر امام شاہ۔ تے اتھاں کر ایں دربار دے، ایں سرکار دے خدمت گزار ہن شاہ صاحب، تے انہیں کنے پچھسوں کہ سید یونس شاہ صاحب۔ سید یونس شاہ صاحب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سئیں، ایں استانے دے بارے ساکوں۔ جی۔ اے ٻہوں پراݨا مزار ہے اس میں۔ ناظرین، اے دریائے چناب دے بالکل کنارے تے سن 73 دے وچ ایکوں دریا نے چا گھدا ہئی۔ جی، جی۔ منتقل ولا نہیں کر ݙتا نے، اے نال اتھے ویندے نہر۔ اچھا۔ نہر دے نال ہے، اتھوں کے ولا منتقل کرائن تے سیلاب سن 73 وچ آیا ہا۔ جی، جی، جی۔ ولا منتقل کرائن اتھیں کے۔ اے سرکار دے نوکر ہن جناب احمد بخش صابری صاحب، او ݙسیسن کہ ایں دربار۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے صابری فقیر، ایں در دا غلام تے خادم تے نوکر، میں اتھوں دا مرید ہاں پیا۔ سن 73 دے وچ جیویں فرمیندے پئے ہن شاہ صاحب، اے دریا چناب دے کنارے تے دربار ہئی۔ شاید انہاں نہ ݙٹھی ہوسی، میں او دربار ݙٹھی ہئی۔ ایندا ادھا صحن چوَ چکا ہئی، ادھا باقی ہے، روضہ مبارک موجود ہئی۔ اتھوں لجپال میراں امام شاہ صاحب غریب نواز دا صندوق ہے جیڑھا نا، اتھوں منتقل ایں جا دے اتے کیتا ڳیا۔ اور لوکیں ݙیکھݨ نے ݙٹھا، آپ دی زیارت وی کیتو نے، صندوق دا ڈھک وی کھولیا ڳیا۔ جیویں آپ پہلی ݙینہوار کنوں روضے مبارک اچ ہن، اونویں تر و تازہ موجود ہن پئے۔ الحمدللہ، سید میراں امام شاہ صاحب دے لخت جگر سید محمد نواز شاہ صاحب، سید محمد عالم شاہ صاحب، جنہاں دا مزار محرم آباد شریف، اوچ شریف دے نال ہے، اتھ واقع ہے سئیں، انہاں دا ہک بیٹا اتھاں ہے۔ ولا سید محمد نواز شاہ صاحب دے لخت جگر ہن سید عظمت اللہ شاہ صاحب، او وی اتھیں کر ایں مزار دے اندر موجود ہن۔ اے اڈا مسو شاہ مشہور ہے پیا، دربار میراں امام شاہ صاحب رحمۃ اللہ علیہ غریب نواز دا دربار ہے سئیں۔ صحیح۔ جی۔ اتھاں کر اے محکمہ اوقاف دے انڈر ہے یا نہ، محکمہ اوقاف، نہ، نہ، اے محکمہ اوقاف دے انڈر ہے نہیں۔ اچھا۔ اے سجادگان دے مقصد ہے، جی۔ اچھا، اے اتھاں کوئی سالانہ عرس وی تھیندا رہندے؟ جی، جی، سالانہ عرس کافی تھیندن سئیں۔ صحیح۔ سید عظمت اللہ شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا عرس تھیندے۔ 24، 25 شوال۔ جی۔ عظمت اللہ شاہ، عظمت اللہ۔ 24، 25 شوال کوں عظمت اللہ شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا۔ میراں محمد امام شاہ دا۔ اچھا، اے ݙسیسو کہ کوئی سرکار دی کوئی کرامات ݙسیسو۔ سرکار دی ایہا کرامت ہے قبلہ، اتھوں جیڑھے صدیاں توں منتقل، اتھے دربار شریف وچ ہن، اتھوں منتقل اتھاں کیتا ڳیا تے لوگاں نے آپ دی زیارت کیتی۔ ایہا تاں کرامت ہے بھئی آپ تر و تازہ اونویں موجود ہن جیویں پہلی ݙینہوار کنوں تر و تازہ جیویں سمایا ڳیا، رکھیا ڳیا، مدفون کیتا ڳیا، اونویں وی موجود ہن صدیاں دے بعد وی یار۔ انہیں سرکار دا کوئی شجرہ نسب دا پتہ ہے کہ جی، انہاں شجرہ نسب ہے سئیں بھنن امام شاہ صاحب رحمۃ اللہ علیہ، جنہاں کوں تقریباً 950 سال تھی۔ او سلسلہ بخاری اوچ شریف دے مخدوم جانیاں جہاں گشت رحمۃ اللہ علیہ دے نال انہاں دے شجرہ نسب ملدے سئیں۔ صحیح۔ تے انہاں دے ݙاݙا کریم ہن انہاں دے، اور باقی کافی دربار ہن انہاں دے، او ہن بھنن امام شاہ صاحب رحمۃ اللہ علیہ، شہر سلطان دے قریب۔ دربار انہاں دی شہر سلطان دے قریب بھنن امام شاہ صاحب رحمۃ اللہ علیہ، انہاں دے جد امجد او ہن پئے۔ اے 900 سال او پرانی، 950 سال۔ 950 سال او پرانی دربار ہے۔ جی ہاں، انہاں دا شجرہ نسب انہاں نال ملدے، اوچ شریف والے نال؟ انہاں دا شجرہ نسب اوچ شریف والے نال ملدے۔ سرخ بخاری رحمۃ اللہ علیہ جیڑھے جلال الدین۔ جلال الدین بخاری سرخ۔ جی۔ جی، جی۔ جی۔ جی ناظرین۔